موقع بدے۔ تو مارا گراؤنڈ ءَ بیار، ما کرکٹ بھی کنگا ایں وا۔ تو مارا نوکری بدے، مارا کارا بل۔ انچو تو وانتا، مارا بھی ڈگری گونے ما وانتا، بلے چونکہ شما مارا موقع نہ دے، ہما مئے رائٹ آں، تو مئے مولانا وارث صاحب جو کہ مئے یک اسپیشل ساتھی ہے، آ 2010 چہ الحمدللہ آئی ءَ را یک شوق ہے، یک دین تبلیغ واسطہ پاکستان ءِ مختلف مختلف جاگہیں شتا اور کمکے شمارا دینی حوالے ءَ معذور ہے اور ہما علاقہ ہیں توکا ای گشتگاں، آودا عاجزیں مردمانی گوما ہما مہر، آ محبت، پرچا ما یک انچیں درچکی بریں تو مئے واسطہ کل پاکستان، کل دنیا مئے یتی ہیں، ما درسانی، ما درس یک ہیں۔ مولانا صاحب کمکے تی حال احوال کے وارث۔ بسم الله الرحمن الرحيم. نحمده ونصلي على رسوله الكريم. بس منی محترم واجہ و دوست و بزرگاں، اللہ تبارک و تعالی یک مزنیں احسان کرم کو، اللہ پاک ہمارا شمارا ادا یک جمع کو نندگ توفیق عطا فرمائے۔ یہ اللہ پاک مزنیں احسان کرم ہے۔ ہمے سلسلہ ءَ ما بھی اتکگیں، ما گوشیں مئے معذورانی ہمینچو حق حقوق استاں، آیاں برسنتیں، تاکہ ما یک گامزنی دیما تاکہ ما سر بیت بکنیں۔ باز مردم معذوراں گندیتی، گوشی پنڈوکاں چکرگایاں، بلے ما گوشیں اناں، ما پنڈوک نیں، ما اللہ کرا تو لوٹیں۔ اللہ تبارک و تعالی مارا پیدا کتا، مئے توکا اللہ تبارک و تعالی یک حکومتی مقرر کتا، آ حکومت مئے حق و حقوق مارا بدن۔ چے ما ونتا، ما چے حالت توکا ما شتگیں، اسکولا شتگیں، وتی وانگ، وتی زانگ، یک حدی تک ما ونتا، ما شتگیں، ما شے مارا یک نوکری برسی۔ ما وتی وانگ پاس کتگاں، بلے چچو چچو قدم چہ ما پیدل شتگیں، گران بیتگیں شتگیں، تاکہ ما چیزے بسکیں، چیزے حاصل بکنیں۔ گڑا آئندہ واسطہ مارا چیزے نوکری برسیتی۔ مئے ہمینچو معذوراں پاکستان توکا، ہرچ علاقہ توکا، جیسا ما تبلیغ کے نسبت چہ الحمدللہ ما سجیں علاقہ گشتگیں، چکرتگیں۔ ما خیبر پختونخوا شتگیں، آودا یک معذورانی یک احترام، یک ادبی آیانی دیما چہ آیاں کایاں پاد کایاں، یک بلائیں مردمی بیشار، غریبی مردمیش بیشار، بلائیں وڈیرا وڈیرا مردما پیسرا پیس سلاما، تئی کرا ترا نادینا۔ مرچی مئے علاقہ توکا یک معذوری برو، یک مزنیں مردمی کرا، آ گوشی شی گیٹا پچ مکنے، شی پترگا میلی پنڈگا پیدا کن۔ بیچارک تو چی دات کنے؟ تو دیئے 1000 یا 5000، 10,000 اشاں یکے روچا وارت و ختم کا، پدا چی کنتے اڑا؟ ہما علاقہ توکا چچو مئے عزت و احترام بیتا، ما شتگیں گشتگیں، جیسا پنجاب توکا ما شتگیں، سرحد توکا شتگیں، سندھا شتگیں، ہرچ کنڈ توکا ما شتگیں۔ ما سال اندرون پیدل ہوں جتا، سال سرا پیدل سفر کتا۔ پنجاب توکا چار ضلع توکا ما شتگیں، الحمدللہ اودا کار کتا، علاقہ دین نسبت چی، دین ملاقات چی، ہر حضور صلی اللہ علیہ وسلم امت جہنم چی ببچی جنت والا جوڑ بی بی۔ ہمیں فکر شتگیں۔ ما نو ای فکر ہوں سوچگائیں، دین نیمگا سوچگائیں، ما ونتا، ما زانیں، ما سیر کتا، ما سانگ کتا، اللہ تبارک و تعالی چک بہا نہ کتا، منی مردم واجہ و دوست و بزرگاں، چک اللہ پاک یک نعمتی، یا کورا بدنتی یا لنگا بدنتی، کجا مردما بدنتی، اللہ پاک عطا فرمائنی۔ انچی انچی بلائیں مردما بلکہ اللہ پاک آئی چک اولاد نہ داتا۔ چک اللہ پاک یک نعمتے، اللہ پاک مارا شمارا داتا۔ ہلے ما معذوری ایں، ما سیر کتا، ما سانگ کتا، مرچی مارا چک استیں، چک مئے کرا کاں پیسہ لوٹاں، اے منی ابا منا پیسہ بدے، من چہ کجا کار پیسہ دیا؟ ما وتی حقا لوٹاں۔ ما ونتا، میٹرک پاس کتا، منی کوٹا استیں، مرچی منی کوٹا توکا منی نام نیستیں۔ ما کئے یک روچی، یک روچی یک مردمے لوگ تو پر تر یک روچی 1000 روپیہ داں، دو روچا رو تر 2000 داں، بلے اللہ تبارک و تعالی مارا شمارا ہمیشہ واسطہ اللہ پاک دنتے، آئی در ہچبر بند نبی۔ منی گونڈی گونڈی چکاں، بلکہ شفا ہم شام، شام نیستیں۔ بلے من کار کت نہ کناں، فائدہ چی معذوراں۔ انی سرکار نیمگا منی کوٹا استاں، بایدیں آ کوٹہ منی نسبت بی، منا بدینتی، ما تاکہ ہمے علاقہ توکا کار بکناں، ما وتی چکا دو ٹیم ورگ بدیاں۔ من لوٹاں من چکاں اسکولا بدیاں۔ ما شتگاں ادا اسکول گوشتگاں، سجے اسکولاں چکراں بیتگاں گوشتگاں، منی گونڈے چکی وانگ لوٹی، شی 1500 آئی پیسی ما ترا چی لوٹاں، 2000 رکشہ لوٹی، آ کتاب آ کاپی بے نیام۔ من نی فکر کتا، سوچ کتا، من چطور چکاں وانگا دات کناں؟ ہاں، من دگہ محنت کت نہ کناں، دگہ ہچ کت کار من کت نہ کناں، من چطور چکاں وانیت کت کناں؟ نی ما ہمے حقا جنگا لوٹیں، مارا نوکری برسی، معذور، ہمینچو معذور ہستیں، ہرچ علاقہ توکا، یا بلوچستان توکا، مکران توکا، ہرچ علاقہ توکا، مئے کوٹہ مقرر سرکار نیمگا۔ ہاں، ڈی سی صاحب باید مارا نوکری بداں۔ مئے میٹرک سند مارا ہستیں، نہ مئے سنداں بزیری، نہ مارا نوکری بداں۔ مئے حق ہستیں، ما وتی حقا لوٹیں۔ دگہ ہچ نہ لوٹیں، مارا نوکری برسی، مئے چکاں شپا شام برسی۔ بلکہ انچیں شپ کئیت مئے لوگ توکا ورگ نیستیں۔ کجا را کار ما کت نہ کنیں، چک اللہ پاکا داتا، جن اللہ پاکا داتا، سب کچھ اللہ پاکا مارا داتا۔ بلے ما لوٹیں مارا نوکری برسی، مئے کار دیما بروتے۔ انی جیسا گوادر سائیکل بار بیتا، سائیکل ما، سائیکل ہم مارا نہ رستا۔ انی مئے معذورانی حق بنتی، حکومت حق بنتی، مارا سائیکل بداں۔ ہرچ معذوری ہمچو ہستی گوادر ضلع توکا درستا سائیکل برسی۔ یوکا مانا انا ہمچو معذور ہستی، درستی معذوراں سائیکل برسی۔ آ تکہ وتی شہرا بیایاں، وتی سبزیا بزیراں، وتی فروٹا بزیراں، بیگاہ برواں وتی لوگا چکاں بدینتے۔ تکہ آنی واسطہ دشواری مہ بیتے۔ مرچی مئے کرا مارا نہ سائیکل ہستیں، ما دگرے منتواریں، بیارے مارا بازار بر کمکے سر کر رسے۔ آئی گوشی بیا مارا بازار بر۔ انا مئے واسطہ، مئے حق واسطہ مارا سب کچھ بہ ملیتے۔ اسی واسطہ سجے ساتھیانی منتواراں تاکہ آیا مارا ادا اسٹیشن آئے نندگے چار گپ جنگے اللہ پاک مارا توفیق دا۔ اللہ تبارک و تعالی اے دھرنا کامیاب بکاں۔ ہمچو مئے شمئے مطالبات آں، اللہ تبارک و تعالی شمئے مطالبات آں انشاءاللہ پورا کنتے۔ ہرچ مردمے اللہ سر یقین کنتے، اللہ تبارک و تعالی ما شما انشاءاللہ یقین کتا، اللہ نیمگا چی اتکگیں نشتگیں، اللہ پاک مارا شمارا دوستاں گندگائیں، کارانی کلوک اللہ ایں، ہرچی کنتے اللہ کنتے، یقین مئے دل توکا بنندیتے تاکہ اللہ ہرچی کنتے اللہ پاک کنتے۔ انشاءاللہ مولانا ہدایت الرحمن ءَ اللہ تبارک و تعالی ہر وقتا اے عوام ءِ یکجی ءِ کنگ ءِ توفیق بداں۔ ہر وقتا آئی ءَ ما ہمراہیں، آئی ءَ ما گونیں گو، ہر وقتا نندیتے، ہر کجا مارا گوشیتے، انشاءاللہ ما وتی حق ءِ واسطہ جنگ جو کنیں، تاکہ مارا نوکری بملیتے، تاکہ ما وتی چکاں دو ٹیم ورگ بوارینیں۔ جزاکم اللہ خیر۔ چونا مارا مرچی انچو باز وشی بیگ ءَ کہ مارا گپ جنگ ءِ موقع ملگ ءَ اور شما ٹیٹ مارا گوش دارگ ءَ۔ او اللہ تعالی مئے شمئے درسے نیکیں واہگاں پورا بکن اور ہمے وڑا مستحکم بکن کہ مولانا ہدایت رحمان صاحبہ یک انچیں احساسے انو دروشم داتا، پرچا ما نہ پولیٹیکلی حوالے ءَ گپ جنیں، نہ ما دگہ پارٹی ءِ بحث ءَ گپ جنیں، ما ہمائی ہمراہ ایں کہ آئی توکا اجتماعی مسئلہانی واسطہ یک اجتماعی احساسے بہ کہ آ مئے شمئے درسانی حقاں اور ہمے حقانی گرگ ءِ واسطہ ہر وقت مارا شمارا ہمے گپ جنگ بی کہ یا ترسینگ بے یا مایوس کنگ بے، واپس بے، ہچ نہ بی۔ اور المی کہ مرچی ما شما نشتگیں، اگر ہمے ہچ نہ بی، ترسینگ، واپسی ءَ ما وتی ویژن ءِ توکا بداریں، لازماً ہمے ما لہتے مخصوص درسیں چہرہ پجہ نیاراں، بلے مئے انچیں کاروان ءَ مارا ہمراہ دا پہ حوصلہ افزائی ہمے گا نشتہ گوں۔ تو آ ہم مارا چہ مایوس باں کہ ما چنے نیو جنریشن ءَ را ما چنے ویژن ءِ واسطہ کار کو۔ تو یقیناً مئے شریں سنگت ہستاں، ما ہر وقت ءَ کتگ انت۔ واجہ واڈیلا صاحب منی خوش قسمتی کہ بائی پیس نشتہ، ما ایز اے استاد تصور کناں کہ آ گونڈوئی ءَ چہ ما آئی ءِ بازیں چیزاں اش کتگ اوں۔ بلے مارا شمارا اللہ ءِ سرا یقین کنگی اور انشاءاللہ تعالی خدا کریم مئے شمئے درسیں کاراں شر کنتیں گو۔ چونکہ ہمے درمیان ءَ مارا کہ اسٹیج ءِ موقع ملتا، نوں ما ہم ہمے شما مئے براس ءِ، پس ءِ، چک ءِ، درس ءِ، نوں ما سمجھ ما ادا چار ایں۔ ما 2017 ءَ چہ اے آرگنائزیشن ءَ ما آغاز کتا۔ مئے مستریں ویژن ءِ جند ایشی بوتا کہ مارا یک برے بزورے گورنمنٹ ءِ ڈاٹا آنی توکا بیارے سر بکنے کہ مارا شناختی کارڈے بہ بی، شمارا چہ الگ بہ بی، مارا سرٹیفکیٹے بہ بی، شمارا چہ الگ بہ بی۔ مئے ہر چیز چہ اقوام متحدہ انٹرنیشنل حوالے ءَ چہ مئے ہستا، آ ادا پرچہ مارا آ حسابا نہ ملگا ایں۔ اور یقیناً اے پنڈال ءِ توکا شما بازیں مردمے ڈن ملکاں شتا، دبئی ءَ، ڈن ءَ وزٹ کتا، آ وت ہمدا کایا مثال ءَ دیں کہ بھئی شمئے والا اے ویل چیئر نشان ہر جاگہ ایریں، آ اودا گاڑی پارکنگ کنگ منع ایں۔ بلے ما بھی اسلامی جمہوریہ پاکستان، اسلام ءِ ناما چہ بنتا، مئے ہمے حقوق ہستاں۔ نوں ما ہمے دھرنا ءِ توستا، گوادر حق دو تحریک ءِ توستا، لہتے نارمل پرامن مطالبہ کنیں کہ بایدیں اے کمیٹی ہرچ دیوان ءَ رو۔ انچو ما شکر گزاریں کہ دو سے فورم ءِ توکا واجہ مولانا ہدایت اللہ صاحب ءِ طرف ءَ چہ مئے معذور کوٹا، مئے ہمے آفیس کہ وغیرہ ہستاں جو اودا ایکسیبل نہ، ویل چیئر وغیرہ شت نہ کاں، XYZ، مثلاً یک انچیں عجیبیں چیزے بی، ما شما ادا نشتگیں، گوشے گوادر پورٹ، گوادر ڈیولپمنٹ اتھارٹی، گوادر ڈیولپمنٹ کنگے۔ بلے شمئے توکا کس نہ روش یا جست نہ کاں کہ تئی توکا معذور چکا ملازمے۔ امید کنے واجہ مولانا صاحب گوں شمئے ہمراہ ایشاں چست کاں۔ اگر ہمے وتی کوٹہ مارا بدے نا، اگر اقلیت مئے براساں، اقلیت ءَ را درگیجگ بی، آئی کوٹہ دئیگ بی، باقاعدہ درگیجگ بی آرڈرانی ٹیبا۔ آ خوش قسمت اقلیت ایں، میٹرک ءَ پاس کا ڈائریکٹ لگی۔ بلے مئے کوٹہ ءِ سرا پرچا صحت مند رو لگی اور ما نہ لگیں۔ لہذا کمکے ہمیشی سرا گوش گزار بکنے، مارا روزگار لوٹی۔ ما روزگار پہ، ما باعزت شہری صورتا زندگ بئے مئے حق ایں۔ اور ما کئی وتی معذوریں گونڈو اسٹوڈنٹ آں وانگ آیاں، آیاں مئے وتی برادری اپنی مدد ءَ وانینگ ءَ۔ اور اے 5 سال توکا پنڈال توکا کس اے گپ ءَ نہ جاں کہ اے آرگنائزیشن ءِ سنگتاں چندہ کتا یا اتکگ پنڈتگ ءَ۔ وتی مدد ءَ ما نشتگیں، 2 سال توکا مئے آفیس گوادر توکا موجود ایں، مئے کس چارگ ءَ نہ اتکا، ما مایوس نہ بوتگیں۔ ما مایوس نہ بیں وتی دے علاقے ایم پی ءَ، مایوس نہ بیں وتی ایم این اے ءَ، مایوس نہ بیں وتی سینیٹر ءَ، پرچا کہ ما آیاں وانتا انت کہ احساس چند نے۔ یک مردمی توکا احساس بہ بی۔ من وتی اگر علاقہ ءِ نمائندہ ءَ را منی فیس بک ءَ پوسٹے گندی، یک مصنوعی ٹانگی ءَ را مصنوعی ٹانگے دئیگی، اے بیچارہ گوشگ ءَ منا منی بی کار اودا کراچی ءَ روٹری کلب ءَ فری آف کاسٹ ءَ۔ بلے بیا کہ منا باڑا بتانی منی فون نمبر ءَ اگر کوئی اللہ والا مردمے گوں من رابطہ کاں تو گڑا منا ہمے بسانی باڑا مارے کلیئر بکن، ما روا کراچی وتی کارا جنی۔ مئے واسطہ خوش قسمتی بو، ما ہمے مردمانی نمبر ءَ سوشل میڈیا کنیکٹ کنیں۔ مئے علاقہ ءَ ما بالکل پولیٹیکل نہ کنگا اوں۔ من گوشی یک یک کما گپ جنی کہ مئے نمائندہ ءِ احساس چون اے۔ ہر کس وتی ذات ءَ چہ گپ جان، ہر کس وتی فیملی ءَ چہ گپ جان۔ مارا واجہ فون ات، گوشی کہ اے مردم ءِ شناختی کارڈ ءَ را دیتے، ایشی بس ءِ ہرچی کرایہ وغیرہ ہستا، ایشاں ادا کنگ بی۔ 5 منٹ توکا فون ات۔ مئے واسطہ بلائیں وشی بو، مئے علاقہ ءَ ہستے، واجکاری اللہ ءَ سب کچھ داتا بغیر ایم پی گری ءَ چہ۔ شناختی کارڈ ما واٹس اپ کو، یعنی دیمے مردم، البتہ نوں مرچا لاتے دیمے مردم ابھی دست روشی ڈرائیورے یا چوکیدارے۔ تو کجا مائنڈ I گوما گپ جنے؟ یک شریں رولی ءِ توکا پی اے بہ بی تو آئی گپ جنے۔ گوشی نا، اے نہ بی کہ اے گوادری نے۔ ما گو اے اللہ ءِ کارے، ایمان اے، اے گوادری نے چیا؟ ما گو بیا کہ ماوا نظارہ، ماوا ایشی ءَ را جی ٹی سرا گردگا دیستا۔ ایشی ءَ را مصنوعی پادے ساری ءَ پادے کراچی ءِ گے۔ بلے بیا کہ ہمے پادے بوٹ جاگے ایشی پدا پرشتا۔ نوں ایشی ءَ را انچو ان بیلنس کنگے ایشی دومی پادا بھی خراب کا۔ گوشی گڑا شما بگوشے کہ ایشی ءَ را گوادر توکا یکے پجے کاری۔ من گو بلوچ ترا گوادر توکا کسے پجہ کاری؟ شی او، آ بلوچ پاڑا پشتا ہودا برو، ما واجکار نام نہ گوشی۔ آ پجہ کاری، ما واجہ نیمروچی لوگ اشتو واجہ را وابا پات کو واجہ، اشی گو مارا سلپی نہ کشے نہ دے، کلی تصدیق بی بی شے تو گوادری پجہ کاری میں دئی نے۔ گڑا ما ہما روچا چوجے اشی را فون بھی بند کو، اشی گو ما، مثلاً احساس ہمیں چیز نام ہے گڑا۔ معذور توکا تو پرکے کارے۔ معذور ءَ را تو اگر پرکے آرگ لوٹے تو برو اسمبلی توکا فائٹ کا آئی واسطہ۔ بگو خواتین کہ آئی را اقلیت کوٹہ یا باقاعدہ وزیر و منسٹر ہستے، اقلیت کہ ہستے، خواتین ہستے، ایشی ءَ را تی گورنمنٹ تصدیق ہے کہ پاکستان توکا 15% عاجز مردمانی آئے اسمبلی توکا ایشانی وتی نمائندہ مبی۔ ما اگہ بلدیہ توکا بیائے مارا معلوم ہے، مئے وتی معذور کونسلر ہے۔ ما وتی گو ما مڑے نا، ما وت موت انچو ٹائٹ مڑے، پدا چون وش میں کس نہ سمجھی۔ بلے اے مئے باعث رائٹ آ۔ گوادر پورٹ دا مثلاً تیار ہے۔ کئی اودا سول سیکٹر کار کنگ بوتگ گوں۔ 5000 سولر اتکا، 5000 سولرانی توکا مئے ریکارڈ مئے کرا موجود ہے، مئے وتی محنت مارا 100 سولر رستا، مئے 100 سولر پورے ڈسٹرکٹ ءَ 100 معذور ءِ لوگ اتکا سر بوتگا۔ آیا ایم پی اے، ایم این اے یا سینیٹر نہ رستا؟ آ وتی کوٹہ ءِ توکا اتکا کہ ما 50 دانگ معذور استے ایڈجسٹ بکنی۔ چیا اودا چہ مارا احساس جن سر بیگانے۔ ما امید کنیں دا مولانا صاحب ءَ چہ اے دھرنا ہے کہ مئے مطالبہ و سک باز آ۔ باقی کوشش بکنیں گوادر پورٹ ءِ ادا خربوں روپیہ کار بئیگ ءَ۔ اگر گوادر پورٹ بلوٹی تو آئی کرا چائنا ءَ چہ مئے معذوری سائیکلانی زر آرگ ءَ کوئی مسئلہ ہے استنگو۔ آئینی کرا مئے پاکستانی بارے 18,000، 20,000، 15,000 کہ، اور دومی ایشی کہ معذوری سر ہر سامانے کہ آئی ءَ کسٹم ءِ جند فری نہیں۔ بلے واجہ اے احساس ءَ کئے کنت کہ ہمے دفتر ءَ نندوکیں مردم بھی پدا مئے وتی بلوچ ءَ نا، ما و دگہ ڈنی ءِ توکا دگہ گپے نہ جنیں، بلے چونکہ ما ہرچ وڑا وتی گپا را مزن بکنیں، آئی ءَ مئے گپ انچو مئے مسئلہ مسائل بازاں، باقی ما اے پنڈالا چہ ریکویسٹ کریں کہ وتی کر و کشا ہرچ عاجزیں گونڈوے گندیں کہ آ معذوری وجہ چہ اسکولا روگانے، آئی ءَ اسکولا داخل بکنے گوں، اور انشاءاللہ مئے ہمے سنگتانی جہدا چہ کہ مئے ڈسٹرکٹ ءَ را نوں دو معذوری اسکول ہم گورنمنٹ ءِ طرفا چہ رستہ، جو کہ پرائمری ءَ شر تک وانیناں۔ او باقی دگہ گپا ما شکریہ چہ علاوہ، وشی چہ علاوہ مرچی مارا باز وشی بو کہ ما ہر وقت گوشے مارا اسٹیج بدے، مارا گراؤنڈ بدے، مارا میوزیکل موقع بدے، معذورانی میوزیکل ٹیم توکا منی خیالا اگر ادا گوادرا بھی کسی ہمارا پروگرام دیستا، ما کسا چہ چوڑا کمتر نہیں، بلے کہ مارا بدنتے تو صحیح نا۔ 14 اگست، 23 مارچ، ما و جنگ ءَ گانا ءَ تیار، بلے فرزند گوادر نہ لوٹائینی۔ ما نوں چے بکنیں گو؟ نوں مسئلہ ہمیش کہ اے چیزانی واسطہ آیا ما گڑا ہمے حدا بیائے، ما بیائے روڈ سرا واپس ہڑتال بکنے اور مردم گزوکے مارا لگت بنا، کوچرا بکنا، انہیں مئے واسطہ شما گپ بجنے نا۔ مئے واسطہ شما گپ بجنے۔ مثلاً مارا و پاکستان توکا چیزیں حیثیت و اختیارات نہیں، بلے اسلام وتی دین والا چہ مارا کمے دستا بگرے کو نا۔ مئے و ہمے ووٹانی روچ ما وتی پولنگ وتی ووٹا بھی دات کن نہ کنے کہ کیا بدینے۔ مارا امید کنے اور ما دعا کنے کہ اے خدائے پاک شما یک نیکیں واگے، نیکیں نیتیا نشتگے، اللہ تعالیٰ پہ امن امان مئے شمئے درسانا استے کامیاب و کامران بکن۔ لک منتوار واجہ۔ سلامت بات۔ کس قدر صاحب نظر نکلے۔ عقابی شان سے جھپٹے تھے جو بے بال پر۔